سلام زي خبركم تخاتلتي بين تي في نلوم ربع 13 ترستلالو حلتاو زينات تحيزلكم مصيلخو كم وترو نختكاتلونا ندعدمكو بقدامنا تارس زينا سودان مس إثيوبيا سم أختجبر اندحدلها وتعدرات أختوت خمزلوها التحساسيبا شودن أب قداي غازتنيا داويت إساق أنصار سبسلطان إرترا كس خمزيت مسرت أفليتام أب كل البينشانغول لعلي 87 كم استقاتلو تغليصو أبدوب كينيان سومالن شوعت وتعدرات بزتصاوده نتاغو تقاتيلوم أوغندا نحموس بريزيدنتاوي مرچان مكياد أب تشباشبلو زلاوان ناي محبراوي مراخبيتات تاعتين ناي بريزيدنت دونالد ترامب ناي يوتيوب شانل كم استأجدن قال انزل هس الزيناتات حيزلكم متصلخو سناي ناي مكتال غزين لا تمنخو ابزا شانل دمه ناي وترو تخاتلت نختكونو سبسكرايب كتجبرو بخبري عدمكم سودان مس إثيوبيا سم أختجبر ندحدلها وتعدرات أختوت خمزلو التحساسيبا بينشانغول غومز متمان حمران بحتو اصي منيلك ناب إثيوبيا تحنصيصو انبر ازن كل ناي سودان كللات كم زخونو ناي سودان دوبا بونبر كوميته موزت انقو ابريهم ابونبر موز لومي اب سودان نزركبو دبلوماتيك محبرسباتن ابزهاو مغلصي ناي سودان وتادر دوب تحيسو ناب إثيوبيا مريت اي اتون محلفو وتادرات إثيوبيا ناب دومنا مصيومنا خبل غليصو قال غبالي وصا غداي مينستر إثيوبيا زخونه دينا مفتي تمال ابزهاو غايطاو مغلصي حيلታት سودان بمولا عقبو من حيلو من هندوبات إثيوبيا تحيسوم نوشتي ناي مئتاو دليتات يرؤيو الله خبل زغلص خوينو از السودان تختلو زلا منغدي بفصم زواصن كم زيكون زغلص امباسادر دينا مفتي كابتي وتادرات اتيو موزلو بوتاتات بقلطف قوصو خمزلوم حبيرو بتوساخون حنت ناي إثيوبيا زخونت ناي وق ميغنت دوب تحسانا بسودان دوب كم زاتوت وصا غداي مينستر لوم ربع ميدياتات تهاجر غليصوم از خانا بحدغኛ ግብረ መልሲ ዝወስድን ዘይተደለዩ ኩነት خلعالو بري زخفتن ይሉ مزي بستتحاز زينا كابلعلو تحلفتينتي خونታት بانكرون مكتال نابت بوتا كم زمرحو تغليصو كالون وانا حلافي العلواي وتادراوي از زخونه ليترال جنرال محمد عثمان الحسينن كالوت العلوت امرار حزر كوم دحر إثيوبيا 7 سبات مقتالهم نابت يدوبات كم زمرحو زينا نايت هاجر تريبون صبصيبو كاب زينا سودان كيوصانا لو مرفاد ابدوب سودان إثيوبيان تبرز نبرت وتادراوي هليكوبتر سودان وديقات حمشيشا اتا هليكوبتر لومي روبا 13 طري اب غدارف كاب زركب وتادراو معرفون فرتي ود زايد دحر مبغاسا نوح خيتغعزت كم زورقت هاغلغلو زينا تهاجر አረጋግጡ ክልተ አብረርታን ሓደ ናይ በረራ ቴክኒሻንን በህይወት ክድሕኑ ኪሎም አለው አብዶብ ሱዳንን ኢትዮጵያን ጽጽንሑ ዝካየድ ዘሎ ግጭታትን አረጋ ብዝመጽሉ ዘሎ እዋን ሱዳንን ኢትዮጵያን ሰራዊትን ናብቲ ዘሰሓብ ዘሎ ከባቢታት ይጓርታ ምህላውን ኣብ ተጠንቀቅ ከም ዘለውን ይፍለጥ شودن ኣብ ጉዳይ ጋዜጠኛ ዳዊት ይስሐቅ አንጻር ሰበስልጣን ኤርትራ ክስ ከም ዘይትምስርት አፍሊጣ أخبرت حق شودن وتصي تاوي مرمرها مكار كم زي كال بمجلات أب قدين لعلي إسرع عمتها تأثير زلو إيرتراوي شودن أو جايزتنيا داوي تيساق قبل علي سب السلطان إيرترا كس خم زي مسرت حبيرم أخبارت حقي كارولينا ويلساندرني AFP أبزهاب التوريتو بمسارة تزقرب لنا مرداتا جبنات كم اتفت من يفتسن كم زلون أأمني لا أنت خونا جنا كس خم مسرتن مرمرها خجمرن كم زي كال جليتا أزيز توصل اللوك عند مهنات كتاب ركلا ولا كواجلت شبتات أب شودنن أب كالوت هاجراتن كبز كالن تخونه تمرمر أب إيرتراون ككايد كدل مخانون أزد ما متحبار سمز إيرترا كم زد اليوم تزاريبا بمسارة حبريتا ويسلاندر أتوم كس قريب لهم زلول علوت بوليتيكاون مرحلة تهاجر بمخانهم دما أتمتحبار ناي مركب تخوله تحتو إلى دوبا ألبو جايز تنيات نتوسانا ملكيتو أب مربب حبريتو أب ذهبو ملاش أبتي محبر نقول دايداوي زكاتات الجورن تومباك حدا تورتور مرمرة كتحاور فقارنيا سلزي كونه مرمرة جبن دوخو قارس يجبايو بمبال توسانا زلو أكابتات جليتو نسو وسيخو أتا أخباري تحقي أتمرمرة نت مينستري قدات وصا شودن داويت المفتاح نزجبرو تعري زعناق في مبالا بمتقاس دحر خلت 10 عامات كم زمبال زي امنيلو أب إيرترا دانيا ناي بيت فرد زنبر إيرتراوي نحقق إلى دكتور دانيال رزنة بزعباتي أخبرتي حقي وسيدو موزلو وسانه نيويسا بزهابو رئيتو زاقر مخنياتي مغريوم زلو يلو كدم حجون زبلو زنبرو قداي مخانون يخون انبر ات ديبلوماسياوي أماراتي كم زي سرح زمقوت دكتور دانيال كاب حلافنة نمهدام زقبر زلو زرباتات كبلوه يقلن يبل أبتنا بإيرترا آتي خاخ قبر زخيل مرمران مئكاب مرتوعتاتن كزاربن كلو دما أبدقا أخول جبتات كركب كم زخيل بمتكاس اتي هيبو
ዘሎ ምኽኒት ዕባራ ምኽኒት ብምባል ተቃውሞ ገሊጹ ነቲ ጥርዓን ኣብ ምድላው ኢድ ዝነበሩ ዶክተር ዳንኤል ቅድሚ 5 ዓመታት እውን ተመሳሳሊ ጥርዓን ቀሪቡ ምንባሩ ሓቢሩ ካልኣብቲ ውሳነ ናይቲ ኣኽባሪት ሕጊ ርእይቱ ንቢቢሲ ዝሃቦ ኤርትራዊ ሸውደናዊ ጠበቃቶ ሙሴ ኤፍሬም ብወገኑ ንኹሉ ሕጊ ዝተማሃረ ሰብ ዝገርም እዩ ስለምንታይ እቲ ገበን ዝፈጸመ ሰብ ምሳኻ ስለዘይሰርሕስ ምርመራ ጠጠው ተብል ማለት ኣይኮነን ኢሉ ክልቲኦም ድማ እቲ ጉዳይ ይግባይ ክበሃሎ ወይ ናብ ካልእ መድረኽ ክውሰድ ከም ዝኽእል ኣሚቶም ኣብ ክልል ቤኒሻንጉል ልዕሊ 87 ከም ዝተቐተሉ ተገሊጹ تمال 12 ጥሪ ኣብ ክልል ቤኒሻንጉል ዞባ መተከል ወረዳ ደባተ ከተማ ዳለቲ ብዝተፈጸመ ጥቃዕቲ ልዕሊ 87 ከም ዝተቐተሉ ላዕለዋይ በዓል ሞያ ሚድያን ኮሙኒኬሽን እቲ ክልላቶ ኣሮን ማሾ ተዛሪቡ በቲ መጥቃዕቲ ካብ 2 ክሳብ 45 ዓመት ዕድመ ዘለዎም ሰባት ከም ዝተቐተሉ ዝሕብር ተሓላፊ ብተመሳሳሊ ነበርቲ ክልል ቤኒሻንጉል ዞባ መተከል ከም ዝገለጸው ኣብ ውሽጢ ዝሓለፈ ሂደት መዓልታት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት እቲ ዞባ ብዝተፈጸሙ ጥቃዕታት ብዙሓት ሰባት ዝቀተሉን ከለው ንብረቶም ዓንዩን ገዛው ቶም ከም ዝተቃጸሉን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ብዝፍጸሙ መጥቃዕታት ህይወት ሰባት ይጠፍእ ከም ዘሎ ሓቢሩ ኣብ ክልል ቤኒሻንጉል ኣዋርሕ ብዝቐጸለ ተኻታሊ መጥቃዕቲ ብዙሓት ነበርቲ ግዳያት ከም ዝኾኑ ይግለጽ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥራይ ዕጡቃት ብዝፈጸሙ መጥቃዕቲ ልዕሊ 200 ሰባት ከም ዝሞቱ ይዝከር ኣብ ዝተፈላለዩ ወረዳታት ዞባ መተከል ዝፍጸሙ ቅትለት ሰላማውያን ሰባት ደው ንምባል ከዓ ብቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ዝቆመ ሓይሊ ዕማም ንስራሕቲ ጸጥታን ምኽባር ሕግን ትኽልል ተረኪቡ ይሰርሕ ምህላው ብምግላጽ ባይቶ እቲ ክልል ምስቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ዝተፈጸመ መጥቃዕቲ ብዝተተሓዘ ኢድ ኣለዎም ብዝብል ዝተጠርጠሩ 4 ኣባላት ቤት ምኽሪ ክልል ቤኒሻንጉል ጉሙዝ ናይ ዘይ ምኽሳስ መሰሎም ከም ዝቐንጠጠ ይዝከር ኣብ ዶብ ኬንያን ሶማልን 7 ወታደራት ብዝተጻወደ ነታጎ ተቐቲሎም ኣብ ዶብ ኬንያን ሶማልን ዝንቀሳቐስ ዝነበረ ሰራዊት ኬንያ ብዝተጻወደ ነታጎ 7 ካብ ወታደራቱ ከም ዝሞተ መርበብ ሓበሬታ ጋሮው ሓቢሩ እቲ ሰራዊት ብ12 ጥሪ ዶብ ሰጊሩ ኣብ መሬት ሶማል ብመኪና እንዳተንቀሳቐሰ እንከሎ ዝተጻወደ ነታጎ ድሕሪ ምፍንጃሩ ብሆዱ 7 ወታደራት ኬንያ ክሞቱ እንከሎ ሓያሉ ድማ ከም ዝቆሰሉ ናይ ዓይኒ መሳኽር ብምጥቃስ እቲ መርበብ ሓበሬታ ገሊጹ ኣብ ዶብ ዝርከብ ሰራዊት ኬንያ ኣብ 24 ሰዓታት እዝን ኻላይ እዋን መጥቃዕቲ ከም ዝተኻየደሉ ብወገን ኬንያ ይግለጽ ኣሎ ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል የለን ኣብ እዋን ዝኽሪ ናይቲ ኣብ 15 ጥሪ 2019 አልሸባብ ዝፈጸመ ልዕሊ 150 ወታደራት ኬንያ ዝቀተለ መጥቃዕቲ የጋጥም ምስ ምህላው ሓያሎ ወገናት ነቲ ሽበራው ጉጅለ ተሓታቲ ገይሮም ወለው ኡጋንዳ ነቲ ኣብ ሐሙስ ፕሬዝደንታዊ ምርጫ ንምክያድ ኣብ ትሸባሸብሉ ዘላ እዋን ናይ ማሕበራዊ መራኸቢታታ ዓጽያ እቲ ማዕከናት ዜና AFPን ሮይተርስን ከም ዝረኣይዎ ዝገለጾ ካብ ተዋጻሪ መራኸቢታት ተሃገር ናብ ኩለን ትካላት ቴሌኮም ዝተላኸ ደብዳቤ እተን ትካላት ብቁልጡፍ ነቲ ኣገልግሎታት ከዓጽዋዩ ኣዚዙ እዚ ስጉምቲ ዝተወሰደ ፌስቡክ ናይ ሓሶት ምዃኖምን ምስ መንግስቲ ርክብ ከም ዘለዎምን ዝገለጾምን ገጻት ድሕሪ ምዕጻዎም ድሕሪ ሓደ መዓልቲ እዩ እቲ ነቲ ምርጫ ክካየድ ዝጸንሐ ጎስጓስ ብወጥርን ብጎነጽን ተዓብሊሉ እዩ ን35 ዓመታት ኣብ ስልጣን ጸንሐ ዩሪ ሙሶሎቪኒ ንሻድሻይ ግዜ እዩ ዝወዳደር ዘሎ እቲ ወዲ 76 ዓመት ምስ 10 ተወዳደርቲ ዝገጥም ኮይኑ ቦቢ ዋይን ብዝብል ዝፍለጥ ወዲ 38 ዓመት ህቡብ ሙዚቀኛ ሮበርት ኪያጉሊያኒው ቀንዲ ዝጥቀስ እዩ እቲ ናይ ጎስጓስ እዋን ብማሕበራዊ ሚድያ ዝተዓብለለ ምንባሩ ዝተዛረበ እዚ ድማ ብቐንዱ ነቲ ኣብ ፖለቲካ ንቃሕቲ ዘለዎ መንእስያት ንምርካብ እዩ ትብል ኮሚሽን መራኸቢታት ኡጋንዳ ብዛዕባ እቲ ናይ ምዕጻው ስጉምቲ ብመራኸቢ ብዙሓን ዝቐረበሉ ሕቶ ምላሽ ኣይሃበን እንተኾነ ኔት ብሎክ ዝተባሃለ ንኢንተርኔት ዝከታተል ኣህጉራዊ ትካል ኣብታ ሃገር ኣብ ዝርከብ ኣገልግሎት ኢንተርኔት ኣብ ዘቕርባ ዓበይቲ ትካላት ቀይድታት ከም ዝተባሃለ ኣፍሊጡሎ ኣብታ ሃገር እትርከብ ወኪል ቢቢሲውን ኣብ ፌስቡክ ዋትስኣፕን ኢንስታግራምን ስናፕቻትን ምኩልላፍ ከም ዘለዎ ኣረጋጊጻ ማዕከናት ዜና AFPን ሮይተርስን እቲ እገዳ ግብረ መልሲ ናይቲ ፌስቡክ ደገፍቲ መንግስቲ ናይ ዝኾኑ ገጻት ምዕጻው ምዃኑ ንኣካየድቲ ስራሕ ኩባንያታት ቴሌኮም ከም ዝተሓበሮም ንገለ ምንጭታት ትጽላት ብምጥቃስ ጸብጺበን መንግስቲ ብሶኒ ንስጉምቲ ፌስቡክ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መብርሂ መሰላት ካልኦት ምግሃስ ምዃኑ ድሕሪ ምግላጹ እቲ ሐሙስ ዝካየድ ምርጫ ነጻን ርትዓውን ከም ዝኸውን ተዛሪቡ እተን ኣገልግሎት ኢንተርኔት ዘቕርባ ትካላት ናይ ሚቲ VPN ዝርዝራቱን ተዋሂቦን ከም ዘሎ AFP ጸብጺቡ ኣብ 2016 መንግስቲ
መንግስቲ ኣብ መዓልቲ ምርጫን ማሕበራዊ መራኸቢታት ብምዕጻው ኣብታ ሃገር ብዙሓት VPN ብምጥቃም ነቲ ኣገልግሎት በተዘዋዋሪ ይረኽቡ ምንባሮም ወኪል ቢቢሲ ሓቢራ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣድመፅቲ ሓሙስ ኣብ ነቑጣታት ምርጫ ተረኺቦም ነቲ መስርሕ መሃብ ድምፂ ብሞባይሎም ክስእልዎ ቦቢ ዋይን ፀውዒ ይርከብ ንሱ ነዚ ዝበለ ብሶሉስ መንበሪ ገዙ ከም ዝተፈተሸን ሓለውቱ እውን ከም ዝተኣሰሩን ድሕሪ ምግላጹን እዩ ፖሊስ ግና ዝተኣሰረ ሰብ ከም ዘየለ ተዛሪቡ ኣብ እዋን ጎስጓስ ምርጫ ቦቢ ዋይን ብተደጋጋሚ ዝተኣሰረ ኮይኑ ብዙሓት ንመንግስቲ ዝቃወሙ ሰልፈኛታት እውን ከም ዝተቐተሉ ይግለጽ ናይ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ዩቲዩብ ቻናል ተኣጊዱ بجوجل زون اليوتيوب ناي بريزيدنت ترامب جت بوحدون شوعات معلتي حدشتي فيديوهات كي تكعن كات توفنو خي جبرن كالكيلوم اتم اجاد كافتي استبهال جزي كنوح خمس خل زحبرت تتكال اب قربا معلتين بريزيدنت ترامب زخل كله كال اي تكال كوين لو يوتيوب نعبي من على زخل كل حق خمس حسب مقلاص يهون شانال نايت بريزيدنت خلكيلو بريزيدنت ترامب ابز حلف حموس بركت زبل فيديوهات تسعينو من بارو ذكر كوينو بقول افتي زخل كلو فيديو ات بريزيدنت انتاي كم زبل هاي قالتن اتي استخل كلا فيديو ات بريزيدنت بحموس زهابو مقلص كم زخونه ما كان زينا يحبرا يوتيوب تتابعتي مسالات انصارو غسغسو مسافلتيو هنتي فيديوهات كاليو وسينو زي خبركم تهاتلتي بين تي